عليكم ورحمة الله تعالى وبركاته. سعيد بلقياكم مرة أخرى. قبيلة سولتنا واحد السيدة على l'hypochondriaque, c'est-à-dire des gens qui créent des symptômes, des gens qui ont toujours peur de la maladie, ce qu'on appelle waswas al-marad. Des gens qui créent des symptômes et qui copient les symptômes des autres et qui consultent plusieurs fois chez le médecin. الناس عندهم وسواس المرض ديما خايفين واش غادي يمرضوا، ديما كيقلبوا لو كور ديالهم، ديما كيمشي عند الطبيب، ديما كيبدا يقلب في الانترنت، ديما خايف من المرض. Ce qu'on appelle les hypochondriaques. Peut-être que vous êtes parti. Et chacun de nous, sachez que chacun de nous a une petite part de l'hypochondrie. يعني كلنا عندنا واحد الوسواس ديال المرض، والاساس ديالو هو الخوف من الموت، الخوف d'avoir une maladie grave. Alors, كاين دي سين ديال هاد les gens hypochondriaques et comment les traiter. Comment les traiter, c'est un grand sujet. On n'est pas là pour proposer des traitements, mais pour aider, pour améliorer. Parce qu'on peut donner, on peut traiter les crises de l'hypochondrie, c'est-à-dire نعالجوا الحالات الحادة ديال هاد الوسواس المرضي، ولكن الإنسان كيبقى مريض، كيبقى عنده واحد لو trouble de la personnalité ديال l'hypochondrie. Alors, c'est pas la peine, ce n'est pas pour vous faire peur, mais peut-être que vous allez vous trouver quelque part de temps en temps dans cette personnalité d'hypochondriaque. Chacun de nous كما قلت يلقى واحد مرة كيجي هذا الوسواس ديال المرض. لا جاك مرة راه عادي جدا، ولكن الانسان داك ليبوكوندرياك il faut les voir كتلقاه ديما وزاغي، ديما كيقلب على المرض. بيان، اش هما لي كاركتيرز ديال هاد ليبوكوندري؟ اولا الاستماع الى الجسم، ديما كيسمع الجسم ديالو، c'est-à-dire l'écoute du corps. Il détecte le moindre signal de son corps. راسو كيضرو، عينو حمرت شويه، خرجت له دي طاش هنا، كتفو كيضرو، صدرو كيضرو على القلب، الكرش كضر عندك تكون شي حاجه etc etc. Et surtout la vulgarisation de l'information médicale, donc les gens ont peur. Donc l'hypochondrie première, il écoute énormément son corps. اي حاجه في الجسم ديالو كيقلب عليها شنو هي. ضرو ظهرو عندك السياتيك، عندك شي حاجه، بدا القلب كيضرب عندك القلب، عندك جلطه في القلب، كيضرو راسو، سمع في الانترنت بان شي واحد ولا شاف شي ايميسيون بان شي واحد عنده ورم في الراس وكيضرو راسو، اذا انت هو غيضرو راسو. وحاجه اخرى reste, deuxième chose, reste que le domaine médical. L'hypochondrie, c'est toujours dans le contexte médical. Les maladies. Ok, les maladies, ديما كيقلب واش ديما كيبقى في هاد لو دومين. Il consulte souvent. كتلقى ديما كيمشي عند الطبيب ولا كيقلب في الانترنت ولا الكتب، ديما كيقلب، ديما كيكونسولتي، كيجيو عندك avec un dossier énorme ومقادو داكشي. Effectivement, si vous êtes hypochondriaque, vous souffrez. Oui, il souffre de la souffrance. C'est vrai que les symptômes ne sont pas réels, mais il souffre énormément. Psychologiquement, il souffre. Des insomnies, etc., etc., des angoisses. Donc, il y a une vraie souffrance. Cette souffrance, elle empêche de vivre. الإنسان ما كيعيش حياة هادية. l'hypochondriaque ما كيعيش عادي، ديما وزاكي، ديما خايف من شي حاجة. ديما. Ça l'amène à avoir une hygiène de vie correcte. كتبقى عنده واحد الطريقة ديال الأكل، الطريقة ديال المعيشة بارفيت، حيت خايف. ما يكثرش من الليدان، ما يكثرش من السكريات، ما يكثرش من ما تلقاش يعني ايبوكوندرياك كيكمل مثلا ولا كيشرب. اوكي، دونك عنده واحد ليجين دو في ريغوروز، هادي بيتيتر مزيانه. ثالثا ولا رابعا ولا خامسا ما عقلت، il rumine les pensées ديما. داك النهار ضربني راسي، مشيت لهنا، عندك شي داك النهار ضربني راسي ومشيت هادي، داك النهار ضربني صدري، عندك وقع لي هادشي، هاد التحليل درت طالع هادي شي شويه، عندك تكون ديما dans la pensée dans la pensée dans la pensée dans la pensée. ماشي ça dure dans le temps, ça dure énormément. علاش؟ parce que les hypochondriaques ils sont fascinés par le corps médical. كيعجبهم، كينبهروا بالكور ميديكال، كينبهروا بالطب. Très bien.
Et tout ça parce que c'est des gens qui, comme j'ai dit tout à l'heure, ils ont peur de mourir, d'un traumatisme, d'un accident, d'un cancer, etc. Bien. Alors, si vous ressentez ces symptômes d'une façon continue, d'une façon durable, et bien vous êtes hypochondriaque, avec peut-être à prendre les choses avec des baguettes. Ou de bas parce que là, vous n'êtes pas hypochondriaque. Bien. Alors, comment gérer ces choses-là? أول حاجة خصنا نعرفوا السبب. سوفون السبب كتكون قد يكون من بعد واحد المرض. Donc si par exemple vous avez passé une grande maladie ou une longue maladie ou une maladie grave وبريتو منها, c'est peut-être que les symptômes de l'hypochondrie restent. Donc tout ça peut-être à la suite d'une maladie. Les séquelles d'une maladie, مخلفات واحد المرض اللي داز فيك داز عليكم, ورم ولا شي مرض مزمن, كيبقى الانسان كيخاف عادي. يقد يكون مثلا عندكم شي حد في العائله مريض ولا شي حد مقرب مريض, هذيك كتعطي الوسواس بالمرض. قد تكون مثلا اكتئاب, كتحسوا بلي عندكم اعراض اخرين ديال الاكتئاب, دي زيد نوا, ما كتنعسوش, ما كتاكلوش, ما عندكم ما كتشوفوش المستقبل, كتحقروا راسكم. هذا اكتئاب. الاكتئاب يقدر يكون مثلا ناتج عن واحد الصدمه, مثلا موت ولا طرد من العمل ولا فشل. يقدر تكون واحد المده كيكون الاكتئاب ولا حالات قلق الحياه ديالكم. دونك هادشي قد يتطور, هذا القلق والاكتئاب قد يبان comme une sorte d'hypochondrie. Très bien. Ça n'empêche que c'est rare que vraiment la personne hypochondriaque présente des symptômes ici. Donc là, كنتو كتحسوا بهاد الاعراض وهادشي اللي قلت, بيان سور كونوا زياره الطبيب دايرين فيه الثقه باش يقلبكم, باش يدير التحليل, يعرف بان ما كاين حتى حاجه عضويه, ماشي ما مرضش نتوما, ما كاينش حاجه عضويه, ولكن الحاله النفسيه كاينه هي اللي كتعطي ليبوكوندري. نورمالمون كيتعالج مع البسيكولوج ولا البسيكياتر ولا l'hypnothérapeute. On peut donner des médicaments بحال les antidépresseurs, ça peut traiter les crises, mais ça ne traite pas le trouble personnel. Alors شنو هو العلاج الذاتي او العلاج اللي يمكن يخرجكم من هاد ليبوكوندري؟ هو لوتو هيبنوز او لاكتيفاسيون دو لا كونسيونس. بيان سور كما شفتوا في الفيديو ترجعوا لي قبل, علاج القلق وعلاج الاكتئاب يمكن يعالج هاد الوسواس ديال المرض, ولا علاج لك الوسواس. هادشي كاع ترجعوا لي في الفيديوهات اللي درنا, يمكن نعالجوهم الا كان الوسواس المرضي ناتج عن الاكتئاب والقلق. ولكن العلاج الخاص والاهم كنستافدوا, وهذه مهمه, كنستافدوا من المزايا ديال ليبوكوندري. هذا الوسواس المرضي كنشوف المزايا ديالو. اش هي المزايا ديالو؟ وكنشوف بان العقل ديالي وعطاني هاد لي سين, خاصني نستافد منهم. وي سي بارادوكسال, عندي حالات اللي كيضروني, ولكن نفس الشيء خاصني نطورهم, نقلبهم كوم بوزيتيف. اوكي, دونك هادشي سا برون بو دو طون. اول حاجه, جو سوي فاسيني بار لو كور ميديكال, دونك سي امبورطون كيكون باهر بالعلم وبالطب. دونك ندير البحث ديالي اكثر وندخل نقرا حوايج اللي مهمه في الطب, اللي بيان سور اللي كتكون في المستوى العام, لان انا ماشي طبيب. دونك كل ما تعمقت في قراءه الطب وفي قراءه الاخبار الطبيه غادي نبدا نفهم بان هذوك الاعراض راه يمكن غير نفسيه ماشي اعراض عضويه. ثاني خصني نستافد من ليجين دو في, هذيك ليجين دو في ريغوروز, هذاك اللي مزير في الماكله وفي الشراب وما كنديرش شي حاجه توكسيك, راه اون فات كونت مزيانه ليا. دونك كنقول راه عندي دو لا شانس, جي دو لا شانس باسكو جو سوي هاد لو ريجيم و سوي هاد لو مود دو في. تري بيان. حاجه اخرى سي كو هاد ليبوكوني ça doit pas m'empêcher de vivre, et je peux mener une vie normale au sein de هاد لي سين, la peur de mourir, etc., etc., etc.
Et je peux transformer la peur. Je ne veux plus parler de peur, mais je parle d'alerte et de prudence. Je suis prudent, je n'ai pas peur de mourir, je n'ai pas peur d'avoir une maladie, je suis prudent. Donc, il y a 3 petits signes à développer. Sur la vidéo à développer par la suite. Et sachez aussi que la peur de subir quelque chose n'empêche pas de vivre et ne provoque pas une maladie. Donc, simplifiez-vous la vie, suivez ces conseils réduits et ça permet de comprendre la situation. Une fois que vous comprenez que الوسواس المرضي الوسواس المرض هو ناتج عن حالة قلق واكتئاب ولا ناتج على واحد المرض دوزتو، عرفوا بأن المخ ديالكم هاد لي سين اللي عطاكم، هاد لي سين بعدا بوغ تيرميني لا فيديو، هاد العلامات اللي كتحسوا بها نورمالمون ماشي خايبين، هما سورت دو حفاظ عليكم، سي اون بروتيكسيون. Protection pour vous protéger parce que vous avez subi un traumatisme, une maladie. Ou là, c'est une couverture. Donc, sachez que c'est bénéfique. Et prenez tout ce qui est positif. Ok? Alors, كنتمنى نكون فتكم ولو بالقليل في هذه الهيبوكوندري. Et à la prochaine, Inch'Allah.